اصلا من اے تکا انچو زانتکار و وانندہ نہ آں کہ یک چشیں مزنیں گپے ءِ سرا وتی مہروانیں ند ءَ کارمرد بکناں، پرچا کہ منی جند ءَ انگت انچو گوست ہم نہ ونتگ و نا کہ دنیا ءِ تہا چشیں مزن نامیں و دیمروئی کتگیں ڈیہے ءَ سر کپتگ۔ دو چیز مردم ءَ را سرپد کنت کہ آ کجام سبب انت کہ قوم دیمروئی کننت و آ کجام سبب انت کہ قوم ڈالچار باں۔ چاں یکے گوست ءِ وانگ و دومی دیمروئی کتگیں ڈیہانی تر و تاب انت۔ یک شریں وڑیا سرپدی دینت کہ راجانی دیمروئی کنگ یا ڈالچار بیگ ءِ سبب چی انت۔ بدبہتی ءَ من اے دوئیں کار نہ کتگاں، نا کہ دیمروئی کتگیں راجانی بابت ءَ شری ءِ سرا ونتگ و نا کہ دیمروئی کتگیں ملکے ءَ تر و تاب کتگ۔ بلے الم اے گپ ءَ من زاناں کہ آ راجاں وتا ماں دنیا ءَ نامینتگ، گڑا آ الم آ راجانی ہمراہداری گوں علم ءَ بوتگ۔ یک شریں درورے مئے گوں شمئے دیما انت۔ وہدے کہ ورلڈ وار ٹو ءَ پد جاپان سک باز تنگدست و لاچار بیت، گڑا جاپان چاریت کہ دنیا گوں وتی تیزیں گاماں روان انت۔ اگاں دنیا اے پیما دیمروئی بکنت، گڑا من گیشتر چیر تراں و منی نام و نشان گار و بیگواہ بیت۔ گڑا جاپان یک راہے درگیجیت کہ آ راہ علم انت۔ جاپان وتی ورنایاں ماں لشکر و پوج ءِ روگ ءِ درسا نہ داں، وتی قوم ءَ را حسد و کینگ ءِ ہمراہی ءِ سکین ءَ نہ داں، بلکیں جاپان وتی وانگجاہاں، شاہدربرجاہ و مزن شاہدربرجاہاں گیشتر کنت، وتی کلیں راج ءَ وانگ و زانگ ءِ درس ءَ داں۔ بے حد وانگ ءِ سرا کار کنت کہ مرچی پاورفل جاپان ءِ نام ءَ زانگ بیت۔ مرچی منی و تئی گلزمین ءَ بے کساس ہدا ءِ داتگیں دات، نیچرل ریسورسز، ما دلبند ءَ کل آں، بلے ما مرچی جاپان ءِ دیما ہچ نہ ایں۔ 1992 ءَ بگر داں مرچی دنیا ءِ سرجمیں ملکانی تہا سیمی مستریں جی ڈی پی جاپان ئیگ انت۔ ایشی ءِ سبب علم ءَ گوں مہر و دوستی انت۔ من اگاں وتی چاگرد ءِ گپ ءَ بکناں، گڑا منا آ وڑیں علم دوستی گندگ ءَ نہ ایت کہ ما دنیا ءَ گندگ ءَ ایں۔ مئے چاگرد ءَ لہتیں سکیں ہرابیں ہبر شنگ اتگ کہ مارا دیمروئی ءَ نیل انت۔ اگاں تو یک کسان سالیں گونڈوے ءَ را وانگ ءِ وہد ءَ تر و تاب ءَ بگندئے، تئی پسو ءَ چہ اے گالداراں یکے داں، من بہ واناں، زاناں منا کئے نوکری داں؟ مارا و نوکری نہ رسی کہ ما بوانیں۔ وانگ مئے واستہ نہ ایں۔ اے ملک ءَ زاناں وانگ ءِ قدر و بستار است کہ من بواناں؟ اے گونڈو ءِ ردی نہ ایں، بلکیں مئے چاگرد ءِ ردی بیت، پرچا کہ مئے چاگرد کسانی ءَ چہ گونڈواں ہمے پگر ءِ تہا رودیناں۔ یک ہستی گوشیت، جب تعلیم کا بنیادی مقصد نوکری کا حصول ہو تو معاشرے میں نوکر ہی پیدا ہوتے ہیں، رہنما نہیں۔ مرچی کہ ما بچاریں، مئے پدمنتگی ءِ دیمروئی نہ کنگ ءِ سبب ہمے دوئیں بوت کناں کہ مئے چاگرد ءَ علم نوکری گرگ ءِ نام ایں، بلکیں زانت و سرپد بوگ ءِ نام نہ ایں۔ ایشی ءَ چہ ابید مئے چاگرد ءَ دگہ اوں یک مزنیں ہرابی مان ایں۔ آ ایش ایں کہ مئے چاگرد گوں کتاب ءَ بے مہر ایں۔ ادا و گیشتر نودربر چہ دہمی مکتب ءِ وانگ ءَ پد وانگ ءِ جند ءَ یلہ دیاں۔ اگاں کسے کمو گیشتر وانیت و نوکری ءِ نام ءَ کنت، گڑا آ اوں پدا کتاب ءَ گوں بے مہر بیت۔ اگاں ما دنیا ءِ دیمروئی کرتگیں ڈیہانی مردماں بچاریں، آ سپرے ءَ روگ ءَ باں، ہمساہگے چارگ ءَ روگ ءَ باں، یا کہ چہ لوگ ءَ کم و ڈن تر و گردے ءَ بہ رونت، آیاں کتاب ہمراہ انت۔ آ ملکانی ڈرائیوراں وانگ ءَ وہد نہ رسی، آ ہمے کتابانی تہا نبشتہ کرتگیں تواربند ءِ دروشم ءَ گوش داراں۔ مرچی اگاں آیانی دیمروئی کرتگ، گڑا آیاں گوں کتاباں مہر بوتگ و انگت مہر انت۔ تھنا مئے چاگرد نہ، آ کجام بھی چاگرد بہ بیت، آئی ءِ ورنایاں گوں کتاب ءَ دوستی بوت، گڑا بزاں آ چاگرد گام دیم پہ دیمروئی ءَ چست کتگ انت۔ دیمترا من گوں وتی کلیں راج ءَ دستبندی کناں کہ کتاب ءَ گوں مہر بدارے۔ ہمینچو کتاب ونت کرت کن ات بہ وان ات۔ اے المی نہ انت کہ تھنا بلوچی بوان ات، آ کجام بھی زبانے بیت، شمارا دوست بیت، ہمائی دپا پچ بکن ات۔ بلے گوست ءِ وانگ ہژدری انت، پرچا کہ گوست مارا گوشیت کہ ڈالچاریں راج چون وتا ماں دنیا نامینتگ انت۔ دگہ کتابے وانگ ہم الم انت، آ ترا زندگی گوازینگ ءِ شریں راہ ءُ راہبنداں پیش داریت۔ چہ شرتر ءُ نامدارتریں کتاباں یکے یو can win انت کہ ماں انگلش زبان ءَ انت۔ اگاں کسے انگلش ءِ وانگ زانت، گڑا الم اے کتاب ءَ کمکے چمشانکے بداں، پرچا کہ اے کتاب یک پرسکونیں زندے گوازینگ ءَ، تئی دیمروی کنگ ءَ سک باز کمک کنت۔ گڈسرا امیت انت کہ راج وتی پدمنتگی ءِ سبب ءَ زانت ءُ وتا گوں مہر ءَ، وتا گوں کتاب ءَ بے مہر نہ کنت۔